منهنجو نالو ترشا تلوڪاڻي آهي. ڇوڪر ننڍڙو ڇوڪر ننڍڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو، هٿ سندس ۾ ڇتي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري، گهمندو آيو گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو، اتي ڏٺئي واڳون هڪڙو، اڙي اڙي واڳون، اتي ڏٺئي واڳون هڪڙو، سندس پٺيان تي آيو تڪڙو، بجلي وانگر ڇوڪر ڊوڙو، جو اتي واڳون کيس هڻي آڙو. کيتيء ۾ آيو هڪ نينگر، شينهن ڏٺئي، سامهون ڪير شينهن مٿان آيو ٽپ ڏئي، پر ڇوڪر چالاڪي ڪئي، هڪدم ليٽي پيو ڌرتي تي، مٿان ڪئي اوٽ ڇتي جي. شينهن ڇتي جي مٿان ٽپي پيو، واڳون جي وات ۾ سو پيو، شير ڦٽيو، ڦٽيو واڳون زخمي. ڀڄڻ لڳو. ڇوڪر جلدي ڇڏي ڇتيء ٽوپي آيو، ڪيئن نه هن وقت وڃايو. گهر لاء دوڙو تڪڙو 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 تڪڙو. ڇوڪر ننڍڙو.